تسی تھک گئے ہو؟ اچھا، تھکی گیا۔ اے چند سکیاں دی خاطر اپنا ضمیر کیوں ویچاں؟ ہائے پانی، پانی پیو۔ ہاں، اے جیہڑے نیچے تساں نظر اچھنے پے نا، اے پچھلے اندر۔ کل والی تھکاوٹ تھی نا۔ ہمت نہیں چھوڑنی۔ ریئل میں اچھا لگا ہے۔ ٹھیک ہے۔ تصویر میں یا ویڈیو میں دیکھتی تھی تو وہ تو، او جٹا اے کم اوکھا ہے پر کوئی نہیں، جٹا کراں گے۔ کراں گے، آئے۔ گلاں نہیں رہیاں۔ او گلاں نہیں رہیاں۔ السلام علیکم، امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش سو، اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ اج نی ویڈیو نا کرنے آغاز۔ تساں دسنے کہ صبح صبح نا ٹائم آ اور مسے مسے اٹھیا، فریش ہویا، تیار ہوئی، کپڑے شپڑے چینج کری تے ریڈی ہوئی گیا۔ ہن گل اتنی ہے کہ ناشتے نا آرڈر دتا وا، ناشتہ جے اچھنا، تے اس دے بعد جیہڑا سامان آ، او کچھ بیگاں وچ پیک کرساں اور ناشتہ کرساں۔ فیر اس دے بعد اساں نکلنا اگے پھرنے آستے۔ او اج کیہڑی سائیڈ چلساں، او انشاءاللہ نال نال چلساں تے نالو نال تساں دسنے جلساں۔ تے اس دے بعد ہن اساں تکنے آں ناشتہ کتنی دیری چ اچھنا آ۔ اس توں پہلے نئے بھیناں بھرا آئے، لازمی چینل سبسکرائب کرے، ویڈیو لائک شیئر لازمی کرے آئے۔ ہاں جی بھائی جی، السلام علیکم، گڈ مارننگ۔ بھائی، تیار ہوئی گئے میری؟ تیار ہوئی گئے، اساں ریڈی ہاں۔ ماشاءاللہ، اساں نا ناشتہ جیہڑا ہے، او تیار ہوئی تے آئی گیا ہے۔ اور فیضان بھائی بھی جاگی ہے۔ لو جی، اساں ناشتہ کرنے آں جلدی جلدی۔ ناشتہ کرنے تو بعد آ تکی سکنے ہو سامان جیہڑا پیک کیتا آ۔ تیاری تساں نی کتھا پجی؟ بس ریڈی ہو گئی ہوں۔ بس ریڈی ہوئی گئی ہو؟ جی۔ چل صحیح ہوئی گیا جی۔ بس تیاریاں تساں پتہ کرنے کنے ٹائم گزری جانا۔ چلو جی، ہن نکلنے آں۔ بس تساں وی سامان اپنا چو، گڈی سیلف مارو۔ ہاں جی، الحمدللہ، اساں جیہڑا نا ریڈی ہوئی تاں ہن اتھوں لے آں نکل۔ چلو جی، اساں آئی گئے آں باہر، تے سامان رکھنے آں ڈگی وچ۔ اک بیگ اتھا پچھے رکھساں تے اک بیگ اگے۔ اس ٹائم اساں باغ سٹی وچ داخل ہون لگے ہاں۔ مغل شاہی برج۔ اے ہے جی باغ سٹی نا بڑا سارا پل۔ اس سائیڈ پر سٹی ہے اور اساں پلا پر جانے ہاں۔ راولا کوٹ سوں اساں کی اتھا پجنے تقریباً 50 منٹ، 50، 55 منٹ لگے، مطلب تقریباً گھنٹہ لگی ہی گیا۔ اس ٹائم اساں سدھن گلی پجی آئے ہاں۔ نماز ظہر نی اذاناں وی ہونیاں پیاں، ٹائم 12:30 ہوئی گئے۔ اچھا جی، تساں دسنے چلنے آں، اس ٹائم اساں سدھن گلی پجی آئے ہاں۔ اساں آیا اتھے چاہ پی گھننا۔ ماشاءاللہ چاہ آئے گی تے چاہ اتھا بی تے پینے، تکو نا کتنا خوبصورت نظارہ۔ ماڑی مرضی سی اپر چھت نے جلی تے بی تے اپر چاہ پیاں۔ او بھائی آخنے نہیں ہے، اپر نہ جائے چھت پر، اتھا بی تے پیو۔ جی چاہ پیتی، چاہ پینے تو بعد پانی وی چائی گھندا، کیاں کہ اپر جساں تے پانی نی ضرورت ہوسی، اس مارے میں پانی اتھوں گھنی جلنے آں۔ تے فیر اس دی بعد جیہڑا نا ہن سفر اساں شروع کرنے آں۔ اچھا جی، تساں دسنے چلنے آں کہ اس ٹائم اساں پجی آئے آں گنگا چوٹی ٹاپ پر، تاں نہ آکھی سکنے، جتھا پارکنگ ہی، اتھا گڈیاں شڈیاں اتھا کھلانے، اتھا پجی آیا۔ اچھا جی، میں ایہہ گل دسو کہ ٹانک پر توڑ اتھا چلنا یا اتھا پچھے ہی رہنا؟ کوشش کریں گے، اگر ہمت ہوئی تو چلے جائیں گے۔ ہمت ہوئی تے توڑ جساں۔ انشاءاللہ۔ تے اے تکی کنے اے چڑھائی جڑی نا کافی زیادہ مشکل ہی، کہ فرسٹ ٹائم میں وی گیا سا نا، یقین کرو کہ اتنا تھکاوٹ ہوئی سی، اتنی ہوئی، پر جنون سا۔ تے اس لے اساں روزہ رکھی تے ٹاپ پر گئے سیاں۔ پہلی فرسٹ ویڈیو سی رمضان وچ، ٹھیک ہے۔ اس کے بعد پھر جانے رہے آں، خیر رمضان وچ مڑی کدے نہ آئے تے ویسے اچھنے رہے آں، پانی شانی کول ہی ہونا سا۔ تے اس طرح سٹیپ بائی سٹیپ کرنے کرنے بہنے بہنے تے جانے رہے آں۔ تے میں آکھنا کہ سفر شروع کراں، تے خواہش سی اس نی کہ گنگا چوٹی جساں، گنگا چوٹی، تولی پیر، تولی پیر تاں ہوئی ہے، ہن اس نی خواہش پوری کرنی گنگا چوٹی اپر ٹاپ پر جلنے نی۔ چلو جی، آئی جاؤ۔ ہاں جی، می لگنا فیضان بھائی، اج کم اوکھا ہی ہے۔ پہلا یہ تاں، یہ مشکل ہی نہیں ہے نا۔ کل والی تھکاوٹ تھی نا۔ ہمت نہیں چھوڑنی۔ نہیں، انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ باقی ایک اے مشکل ہے، دوآ بھی اوپر ہور مشکل تھی۔ ہاں۔ پھر کوئی نہیں پجی سکتا۔ لاسٹ والا بہت مشکل ہے۔ اتھا می لگنا ایک دوئے چھکی چھکی جانا پیسی۔ ماڑے مکی نا اپنے آپس ہی دوہاں حساب رکھو۔ میں کلا بندہ آں۔ نہیں، نہیں، کچھ نہیں ہونا، الحمدللہ، ٹینشن فری ہوئی جاؤ۔ باقی اے چیک کرسو۔ اٹھو، تسی تھک گئے ہو۔ اچھا، تھکی گیا۔ اٹھ جائے، بس پر کرے۔ ٹھیک ہے، ہن جساں ٹاپ پر جساں۔ یہاں ہم انجوائے کرنے آئے ہیں، نہ کہ بیٹھنے کے لیے، ریسٹ کرنے کے لیے آئے ہیں۔ او خدا کا خوف کرو، اتنی دور سے یہاں پہ ہم آئے ہیں۔ اچھا، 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 یہ ساڈیاں نفرت۔ ہاں، اے جو چڑھائی ہے۔ یہ پھر یاد رکھے، پرابلم ہوئی ہے۔ نہیں، کیا پرابلم کیا ہوتی ہے؟ زندگی ہے، اس میں سارا کچھ چلتا رہتا ہے۔ اچھا، چلو، جلو، بلے بلے۔ ہوتی ہیں۔ چلو پھر۔ جی۔ پر فیضان، اے تک نے پہاڑی نال لگے، اے تک، اے تک۔ او دکھانے۔ اے کنو پھر۔ میں خوش ہاں، دو چھالی میں آئی ہاں۔ اے تے پہاڑی اے تے ہے۔ کچھ نہیں، صرف گھنٹہ لگسی۔ ہاں۔ بالکل تھوڑا جا ٹائم۔ گھنٹے تو اوپر، انہاں واسطے 1.5 گھنٹہ، 2 گھنٹے۔ ٹائم تو کوئی نہیں لگنا۔ ٹائم تو کچھ نہیں۔ ہاں، ہاں۔ ایمبولینس آ سکتی ہے اوپر؟ ایمبولینس اتھے نہیں اچھنی۔ گھوڑے ہی ہے۔ وہ بھی کوئی نہیں اوپر آن لگے۔ ہاں۔ جو انہاں نے پچھے کوئی بانہہ بڑا سارا پھٹا۔ حالات تکو، حالات تکو، حالات چیک کرو۔ اوف۔ اوہو، بھائی فیضان۔ کیا ہوسی؟ اے نہ ہووے بھائی جی، گل سنو نا۔ جی۔ اے نہ ہووے گھر جاؤ، تساں کی گھر لے آخن جیڑی ساڑی نونہہ نال تساں کیا کیتا؟ اے سی سانس نی پرابلم ہوئی گئی۔ اللہ خیر کرسی، اللہ خیر کرسی، کوئی نہیں، بس تھوڑا جا۔ ہاں، تھوڑا جا۔ آخو، آخو نا۔ آخو کوئی نہیں جٹا، اسی کراں گے۔ او جٹا، اے کم اوکھا ہے پر کوئی نہیں جٹا، کراں گے۔ کراں گے، آئے۔ جی، کیا ہے؟ کہہ رہے ہیں واپسی پہ جانا پڑے گا۔ میں کہا نہیں، نہیں، میں خود ہمت کر لوں گی۔ نہیں، واپسی پہ تسی کیا بندہ رنا اچھنا نا۔ مسئلہ ہی روڈ سا نا، سیدھے پن۔ چلو۔ میں آنا 5 منٹ صحیح کری، تا کڈی کی نہ کرو، پھر سفر کرو، پھر مسئلہ نہیں بننا۔ اللہ۔ کیا وجہ؟ پریاں گلاں سیاں۔ ہائے پانی، پانی پیو۔ بھائی جی، اسے آ اتھا بن خالی گلاں سیاں۔ او آخنے ہونے نا کہ جس لے بندے تھوڑی جی انرجی لبنی نا، ہاں ہاں۔ بندہ پوا ہوئی جانا۔ ہاں۔ پھر جس لے ختم ہونی نا، آخنا، "نہیں، میں تھیا ہی کچھ نہیں۔ میں کچھ نہ، بڑی ذات اللہ دی ہے۔" گل اس طرح نہیں۔ اللہ خیر کرے۔ ہن چلنے آں، تکنے آں کتھے جیاں اپر جلنے آں۔ تے پھر جیڑا نا جتھے جیاں پجن ہویا۔ اے نیچے ویو چیک کرو، اوئے ہوئے ہوئے، ماشاءاللہ کتنا خوبصورت نظارہ آیا۔ سفر کیتا اساں، اپر آئے آں۔ اے نیچے تساں تکو مکان کچے تساں نظر اچھنے سن۔ ادھر بندے جیڑے اتھے رہنے، انہاں مال مویشی رکھے، او چرنے پے۔ تے کتنا خوبصورت پیارا نظارہ آیا۔ سبزہ ہن آہستہ آہستہ گھٹنا جانا۔ اے کوئی چند پھل جے تساں نظر اچھنے ہوسن سفید کلر اچ۔ ٹھیک ہے، ایہہ کچھ رہی ہے اتھا ہن۔ ہن اگے آہستہ آہستہ پھر برف پینی شروع ہوئی جاسی۔ رلاں کیوں قدماں وچ کار، رلاں کیوں قدماں وچ کار تیرے، اے میں انسان آں، کوئی پاپوش نہیں آں۔ اے چند سکیاں دی خاطر اپنا اپنا ضمیر کیوں ویچاں؟ ہائے جھولی چک یا غیرت فروش نہیں آئی۔ ایسا تساں بندہ ملسی جا شیر خان بھی ہے۔ ہن وے سجنا، میں شرابی آں، جگر دا خون پینا۔ میں شرابی آں، جگر دا خون پینا۔ ہے تیری دکھ، تیرے رشتہ نوش نہیں آں۔ ہندکو ادب وچوں نی الکار گھوش ولا۔ ہائے جس نوں جوش کہندے او جوش نہیں آئی۔ دائی کلی کھائیاں۔ بڑے بڑے اساں کپل تکے، پر ایہا جا کپل کوئی نہیں تکیا جڑا نال جناب شعر و شاعری۔ اچھا، پتہ تے کیا سٹوری ہے؟ جی؟ شعر بہت ٹائم ہوئی گیا یاد کیتے سے، ہن وی بھلی گئے، وچوں قطعہ فقرے اگے پچھا ہوئی گیا۔ چلو، کوئی مسئلہ نہیں۔ کلی وچوں مس وی ہوئی گئی، میں پتہ او ہن ماڑے ذہن وچ کونی اچھنی ہے۔ چلو، کوئی گل نہیں۔ او گلاں نہیں رہیاں۔ او گلاں نہیں رہیاں۔ چودھری، او گلاں نہیں رہیاں، او شعر بھلی گئے سارے۔ بھلی گئے۔ کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں، یادداشت کمزور ہوئی گئی۔ ذرا بندہ ایہہ بڈھا ہونا، بڑھاپے جانا، اولا بہت جلدی، بہت جلدی بڑھاپا آئی گیا، کیا وجہ اس نی، کیا راز ہے؟ چلو، کوئی مسئلہ نہیں، باقی خوب انجوائے کرنے کرنے جلنے پے اساں۔ رستہ تے اجے کافی رہنا آ، پر شعر و شاعری نال ہونی پئی۔ ہونی ہے، تے یہ موجاں۔ بالکل، موجاں، موجاں۔ ہائے نی موجاں۔ ماشاءاللہ، چیک کرو نا، یہ تو کونو۔ اے پھل سارے ہن تقریباً ختم ہوئی چکے وے۔ تابعداری وچ تمام عمر گزری۔ ہائے ہائے۔ تابعداری وچ تمام عمر گزری۔ اہے۔ کی خود نہ کے جہان وچ۔ ہائے ہائے، کیا بات آئیاں۔ خدا قدر آندی۔ اہے۔ اگا چڑھائی گیا تھے یہ۔ ساہ چڑھی گیا۔ بس۔ ساہ کڈنے۔ آ جائیں۔ چلو، ہاتھ پکڑاؤ۔ اسے آ سر لگنا سانس نال۔ ہاں۔ تو سانساں ہو جانیاں لا بند۔ نکے ہوندے ساتھ کوئی نی سی موڑدا۔ نکے نکے ہوندے ساتھ کوئی نی سی موڑدا۔ ڈیڈے نال جانیاں میں امبیاں نی سی توڑدا۔ اوئے اج توں دے جوان سجنا، لگیاں پابندیاں دے رولے پے گئے۔ ہاں، اے جڑے نیچے سوئی نظر اچھنے پے نا، اے بجلی اندر آ، پلک، اس کے بعد دیار، بیار، اے اس طریقے نے درخت اتھا پائے جانے۔ او پہاڑ سامنے جڑے نظر اچھنے، او آزاد کشمیر وچ ہے، ٹھیک ہے۔ اس کے برابر پیچھے جڑے او برف جنہاں میں نظر اچھنے، مقبوضہ کشمیر نے، جنہاں پر اے خوبصورت بادل چھائے دے۔ اچھا جی، گنگا چوٹی اتھا اچھی کیسا فیل ہویا، کیسی جگہ لگی ہے؟ گنگا چوٹی؟ جی جی۔ بہت مزے کی جگہ ہے، بہت اچھا لگ رہا ہے یہاں پہ آ کے۔ ٹھیک ہے، سب سے زیادہ اتھا کڑی جگہ، مطلب کڑی چیز سے زیادہ خوبصورت لگی؟ یہاں کا ویو سب سے پہلے۔ ٹھیک ہے۔ اور دوسری بات ہے کہ سامنے وہ مین پہ جو پہاڑیاں نظر آ رہی ہیں، کشمیر اور مقبوضہ کشمیر کی۔ وہ مقبوضہ کشمیر نیاں پہاڑیاں۔ جی، اور ان پہ برف ہے، اس کی وجہ سے جو ٹھنڈک ہے، مطلب سردی فیل ہو رہی ہے، لیکن بڑا اچھا لگ رہا ہے۔ بالکل۔ اتھا اساں آئے نا تو ذرا مقبوضہ کشمیر نے انہاں پہاڑیاں برف پئی وی، جس نی وجہ سے اساں ٹھنڈک محسوس ہونی پئی ہے۔ تو ہن میں یہ گل دسو کہ تساں نا جنون سا کہ توڑ جلے نا، ہن پھر کیا کیتا جائے؟ مڑی اتھوں واپس چلاں یا اگے چلسو؟ نہیں، میرے خیال سے واپس جانا چاہیے۔ واپس جانا چاہیے نا۔ بالکل، اساں وی یہ سوچا کہ اتھوں مڑی واپس لے جاں، کیونکہ اس وچ تھکاوٹ کافی زیادہ ہوئی گئی ہے اور سفر کافی زیادہ ہے اپر ٹاپر جانے نا۔ تاں مڑی اساں اتھوں واپس جانے وی اساں ٹھیک ٹھاک ٹائم لئی جاسی۔ اے چیک کرو، سورج وی نیچے گیا، ٹھیک ہے۔ ہاں جی بھائی جی۔ جی جی، بسم اللہ۔ کیا سٹوری ہے ہن؟ سٹوری۔ آئی گئی ہے، ہن فیر واپس ہی جلنا پیسی۔ واپس ہی جلنا پیسی۔ نال چلو ٹھیک ہے، ویسے وی تھکاوٹ ہی ہے، ویو لائک اس طرح تے اپر وی جساں، خالی ایک ہونا نا بندہ اپر جانا تے ایک ٹاپ اپر ہوئی ہے۔ بالکل۔ باقی ویو سیم اتھوں ہی ادھر وی، ادھر وی اوہا نظر اچھنا، پرے وی اوہا نظر اچھنا۔ پاسے، چوں پاسے، ہر پاسے اس طرح تے ہی نظر اچھنے آ۔ بالکل۔ چلو، اے ہے کہ اچھا ہے، ویسے زیادہ وی نہیں ٹھیک ہے، تھکاوٹ ہو جائے، صحت وی خراب۔ صحت خراب ہو جائے، مقصد کونی۔ بہت زیادہ ہن ٹھنڈی ہوا چلنی پئی ہے۔ تے او فلو نا مسئلہ ہونا شروع ہوئی گیا۔ گندگی ہوئی جانا، فلو وغیرہ وی ہوئی جانا۔ تے چلو انجوائے کری کنا، مین چیز ہونی ہے انجوائے کرنا۔ انجوائے ہوئی گیا تے فیر کیا ہور چاہینا ہے؟ بالکل۔ تصویراں وغیرہ بنی گیاں۔ ٹائم وی ویسے وی 3 ہوئی گئے۔ اساں اتھوں نکلساں، گھر جلنے جیاں 6، 7 گھنٹے تے لگسن، ظاہری گل ہے، 7 سوں زیادہ ہی لگی جائے کہ کھانا وی کھاساں شام نا۔ بالکل۔ فیر تساں پتہ آ گیا۔ بالکل۔ رستہ وی فیر ظاہری گل ہے، بندہ سلو جانا، رات دے ٹائم ویسے وی بندہ سلو جانا۔ بالکل۔ اچھا جی، میں اے گل دسو کہ ویڈیو اچ، فوٹواں اچ گنگا چوٹی تساں تکی ہے، تے ویسے ہن ریئلی تکی کیسا محسوس ہونا؟ ریئل میں اچھا لگا ہے۔ ٹھیک ہے۔ تصویر میں یا ویڈیو میں دیکھتی تھی تو وہ تو نہیں، ویسے تو انسان کا خود سے دل کرتا ہے یار، کتنی مزے کی جگہ، ہم بھی جائیں، لیکن یہاں آ کے اچھا بھی لگا ہے۔ ویسے بندہ کیویں فوٹو ویڈیو تکنا، آخنا کاش میں وی اس جگہ پر جاں۔ تے جلے اتھے تساں اس جگہ پر آئے ہو، ویڈیو فوٹو تکنے تو بعد کیا فیلنگ ہے، کیا جذبات ہے بندے نے؟ کہ یہ بڑا مشکل کام ہے۔ بڑا مشکل کام ہے۔ اوہو، جو کرتے ہیں وہی کر سکتے ہیں۔ مزہ آیا نہیں آیا؟ مزہ تو بہت آیا۔ بالکل، مزہ اچھنا چاہیے نا، اے سفر کری اتھا اچھو تے بندہ انجوائے نہ کرا نا، او فیر چیز نہیں ہونی ہے۔ پر اے آ کہ اتھا جیاں سفر اس نے، تساں نے اے سفر نہیں جڑا اتھا جیاں کریے ہو، اے وی بہت ہی میں آخنا کہ زبردست رہیو۔ کی بندے نا اتھا جیاں نہیں پجنے، پہلے سٹیپ رہنے۔ تے اے آ کہ جنون سا، تے او جنون جڑا نا ادھا جیاں کنی ہوندا آ۔ ہن نیچے آ چیک کرو نا، کتنا خوبصورت منظر آ۔ تے اساں جنوں جانے اس سائیڈ آئے ساں تے جانے اس سائیڈ جاساں۔ اے تھوڑا ادھر آسان آ، تے نالے سدھے گڈی کول لگے جاساں۔ کرو جس رستے پر جانے نا، اتھوں بندہ بن آیا نا، رونا رونا او نیچے ٹلی جانا۔ ٹھیک ہے، تے ہے تے کافی زیادہ ٹف آ، مشکل آ۔ چیک کرو نا، کچھ بندے او نیچے اس طرح جانے، او ٹریک بنتا وا، ایک ٹریک اے بنتا وا۔ اے سارے جڑے نا، مطلب جس جس راہ جڑے بندے ٹریک اچھا لگنا، اس پر ہو جانا، جڑا ایزی کری گھننا آ۔ بائی سی کہ ڈنیاں دا مسئلہ سا، اے ٹلیاں وی اتھا بریکاں فیل ہوئی جانیاں نا۔ اچھا، میں دپی دا ٹالا پیا۔ ہاں، اے اچھا کونی ہن تھوڑا ہی رہی گیا۔ ہاں، کوئی نہیں، کوئی نہیں، ہمت کرو، ہمت کرو۔ بس اے اگے میدان ہے، میدان نہیں ہے پر رستہ ٹھیک ہے، اے تھوڑا جہا پتہ نہیں مشکل ہے نا۔ بھائی فیضان، جی۔ بہت مشکل نہیں ہے؟ بندہ گلا نہیں ٹھیک رہنا؟ نہیں، ویسے میں بندہ کلا ہی اڈرنا جانا۔ اے دوستو، الحمدللہ اساں مڑی واپس آئی گیاں۔ اے جڑی چڑھائی سی نا، مڑی لائی اترے آں بڑے مشکلاں نال ذرا، پر سفر وی ٹھیک ٹھاک بنی گیا۔ ہن اساں اتھوں چلنے آں واپس، تکنے آں کھانا شانا کتھا کھانے آں، کیا سٹوری ہونی، فیر تساں نال شیئر کرنے آں۔ بھائی جی۔ ہاں جی بھائی۔ اس ٹائم اساں پجے آں کوٹلی۔ کوٹلی۔ تے بھکھ لگی بڑی ڈاڈھی، تے اساں ہمالیہ ہوٹل جلنے آں، اتھوں کھانا کھانے آں۔ ہاں جی، اگلی سٹوری کیا ہوسی؟ کھانا کھائی۔ فیر بھائی سدھے گھر۔ سدھے گھر۔ بیڈے پر جائی تے سینا آ۔ نہیں ہے چکر چلنے تے۔ بھائی جی، اے نہ کر۔ چلیو۔ ڈیئر سنی، چکن والی، ہاف کری گھنو۔ ایک گرل فش، کے جی نے حساب نال ہے نا؟ جی۔ 1 کلو کری چھوڑو۔ نال ایک چٹنی، سلاد ایک۔ نال سوپ، وہ بعد ہی کرسو۔ ہاں، ایک سوپ کری چھوڑو۔ میڈیم۔ سوپ سر والے فی الحال۔ کون ہے اس طرح؟ جی۔ ہاں، چلو، رہن دو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ادھر ہانڈی وی آئی گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی، بسم اللہ کرو۔ مچھی نی ٹیسٹ تو زبردست سی۔ اچھا جی، تساں دسنے آں کہ کھانا شانا کھائی تاں ہن ایزی ہویا، تاں میں ہن اتھے ویڈیو نے اینڈ کرساں۔ امید کرنا ویڈیو تساں پسند آئی ہوسی، اگر ویڈیو پسند آئی، ویڈیو لائک کریا، شیئر کریا۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد آباد رکھن، دنیا اور آخرت کامیابیاں دین۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے، بائے۔